بہ چھس ونکس ترہ دہ ترہ وہر ات کیا روز یل نا بہ ونکس تہ منگ کی تیل کر منگ بہس یور ووٹو آ اخ چیز بہس نا راکت صبن ووٹو خطر بہس نا پنہ ووٹو خطر بہس ام خطر بہ ونان خدا را خدا را یس نفر صحیح وچن مہربانی ازرائی انسنت آز رتو تس یا اخ چانس ام پتہ نا یون چانس اچھا آج چھ سری سیاست سری نگر لڑکہ کران جمع انسانیت کی چھ نا تیل مسلمان کی غلط رکاون یتن ثہ غلط وچھ سہ رکاو چاہے سیاسی طور سماجی طور یت ثہ غلط چون فرض بنا ٹھہ رکاو سڑکہ آب یہ بڑ کت کی دیو تھی تھوڑا ٹائم یہ سان دس کوشش یہ تھی پاسبلٹی دمو تہ ساتھ دمو تہ ہر کم کر مگر خدا رکھ پنہ عست کر تو تس کھا کتھا یم سی پران سیاسی لیڈرن اخ دب لگ نا ہندن اگر ستھ وری تہ ات بےکلگی مز گزر ہندن نفرن عقل آمت یم نا دن غلطس ساتھ یہ کرن پن نمائندہ چنان ون پانے کس صحیح کس غلط راکب صاحب امس مجبور مے اگر ون لال کنس راکب صاحب سیاست مز یہ ضرورت کی میانہ نظر مے تہ گئی ترے ٹور وری امس سیاست مز ضرورت امس اللہ تعالیٰ کرم پن کت آئی امس نش کتو کور امس زار پھر ثی اس مگر جکو نا کہین یہ سوپرس خطر اخ فخر کت اللہ تعالیٰ سی قسم تھی یمی وقت قسم سے سوپرس خطر اخ فخر کت اس نا پوسن پت پہ اس نا کن لالچہ پت پہ یت شیت اس یہ شیت بان ہتس کرو کہ اس ہتس ہکا انسان کہین کر یتن تھی بوجھو نا سو کت گھ برو واتن چاہے تھی پسند یہ نا مگر تہد فرض بنا کہ یہ کت گھ ظلم کور نا تم نیو ووٹ تھی پہ یت پہ تم ووٹ نیو تم کر تم کام برابر مے ونو تھی یہ میم بھائی ووٹ نیو تم ونو دونوں بہ بچامو بچو نا کھا تھی کیا گھر بیس اٹیک کر پنس پانس وچو یہ سی کشیر نا نیشنل والے کھلان خطا بوجھو تھوڑا گھو پتھ میں یت مز بزرگ اللہ تعالیٰ تھین اہم سائے اخ ٹائم اس یت نمتن دہن ہند پی ایم نفر أنمت تمت یم زن ڈی ڈی سی عرفان عرفان حفیظ لون مے رشتہ دار ٹھیک تس بات شین اس مگر امید اسم نیو کہ تھی یو بہ صاف دل کی مے دب شین ونکس پریت کھانا گرس مز ویسان تور نبر کن مگر یم سات بہ ات شینس مز یتن ووتس تو یتن وت حاج صاحب وت علی محمد صاحب تم پہ وچ تھی مجھ نا شاید اس آواز تجمس یہ کامیاب گمت یہ لوگ وچھو مے اخ شوق کہ سوپرس مز یم سات الیکشن آسن یا پور کشیر مز گسن الیکشن بچس ویسان بہ ہیک پریت جائے وت بہ کھا پولیٹشن کی بہ سیاست دان کی اس اپوز ونو بہ ہیک پریت جائے وت کی ونکس مے دلی خواہش مین دلی خواہش فار ایگزامپل حاج صاحب ڈانگر پور پہ یا لون صاحب یا بیاکھ صاحب یا بیاکھ صاحب بہس ونان مے تان کت واتا کہ یت جائے یہ پرابلم سہ تہذ سہ تہ واتن کی بہ ہیک تیل کم کر تھی مے نش یو پزر سان سچائی سان کہ یہ پرابلم تاکہ اس کرو کوشش ون زون نا الیکشن کی مگر کوشش ہیکو کرہ پرابلم اگر سالو گھن اوتر اکس جائیں آب پرابلم اس یا اکس جائیں پولن ہز پرابلم کوشش کر یل کوشش کر تیل گئی سہ پرابلم دور تتن بہس ونان میون اخ نفر گھس آن ایم ایل اے راکب گھس ایم ایل اے آن میون اخ نفر سوپرچ اخ مطلب اس تہ پرابلم سہ گھو ہوں دور یہ مے دلی شوق بہ یچان سہ تہ ست رلت پور کر باقی مے سیاست دان یا بہ ون صبح یہ میون بچہ سیاست مز سہ بمبئی مز انجینئر تمس نا پولٹکس سہ لین دین کھین یہ خاندنی راج اس بہ پکنا برو کن کیا پتہ میانہ پتہ وچھن بہ تیت نفر تہ مز اس بہ ون میانہ پتہ ہسا پکی برو کن چھنا اس لیے سو بہ تہ ونان کہ مطلب ات کن پکن کہ تہ اس تور بنو محلس مز پارٹی ہند طرف تمس تان کت واتن اس محلس مز یہ پرابلم میون پریت کھانا نفر گھس آن یت سی ایم پریت کھانا نفر گھس آن یت تنویر احمد بٹ صنف نور محمد بٹ
Sajad İmtiyaz. Balam Mahidin Vani. जी जैसे आप जानते हैं कि लास्ट टाइम भी हमने डांगरपुरा में प्रोग्राम किया था तो हमने जैसे स्पीच डिलीवर किया था हमने जैसे लोगों को मैसेज की थी तब जाके अच्छा रिस्पॉन्ड मिला इनसे सोपोर कॉन्स्टिट्यूशन से अच्छा रिस्पॉन्ड मिला तब जाके इन्होंने खुद ही बोला कि हम कंटिन्यू करना चाहते हैं एट दैट टाइम हमने ये सोचा था कि किस डायरेक्शन में लोग जा रहे हैं अगर हम इनको मैसेज देंगे कि ये क्या एब्जॉर्ब करेंगे ठीक है उसके बाद जो भी हमारे पास ग्रीवेंसेज आई तो जितनी भी शिकायतें आई कि वो मैं बयान नहीं कर सकता हूँ जिस एमएलए ने यहाँ पे 10 साल हुकूमत की है मुझे नहीं लग रहा कि वो डिजर्विंग कैंडिडेट था इस कॉन्स्टिट्यूंसी के लिए क्योंकि अभी तक पानी नहीं है बिजली नहीं है सड़कें नहीं है रोजगार नहीं है जो डिजर्विंग कैंडिडेट आए के लिए उनके पास वो चीज़ें नहीं है उस चीज़ को मद्देनजर रखते हुए ये सारे बंदे चाहे सुपर कॉन्स्टिट्यूंसी के कितने भी बंदे होंगे ये हमारे पास आए हैं हमसे बात करने के लिए हम इनको एक भरोसा देते हैं कि जो पिछली सरकार थी पिछली हुकूमत थी उससे पीछे हटने के लिए हम इनके साथ हैं हम गलत का साथ कभी नहीं देंगे पॉलिटिकल सिनेरियो चेंज करना है तो यूथ को आगे आना है और हम ये सब कुछ बदलाव लाएंगे ज़रूर बस बशर्ते एक कि इन लोगों का साथ होना चाहिए